جي ناظرين جيڪي گهر پٽ ٿيا آهن جيڪي گهر معنيٰ هن صفائي هستي تان ڌرتي تان جيڪي آهن مٽجي ويا آهن خاص طور تي هن ٻوڏ جي حوالي سان اسان ڪوشش ٿا ڪيون ته توهان جي جيڪو آهي سو انهن سان نه رڳو ڳالهه ٻولهه ڪرايون بلڪه معنيٰ ڊٿل گهر به توهان کي ڏيکاريون ۽ هي جهوپا به توهان کي ڏيکاريون جيڪي معنيٰ غير سرڪاري جيڪي معنيٰ تنظيمون آهن يا غير سرڪاري طور تي جن کي اين جي اوز به چيو وڃي ٿو انهن هتي هي پکا الاٽ ڪيا آهن ۽ اصل من ڇا هتان جي ڪهاڻي آهي ته سرڪار ڪيترو تعاون ڪيو آهي يا جيڪي گهر ڊٿا آهن انهن جي حوالي سان ڪيترو معنيٰ ٺهرائڻ جي لاء سرڪار جيڪو آهي سو هنن سان تعاون ڪندي اڳتي هلي يا هن وقت تائين جو سڄو سارو سيناريو ڇا آهي هن جيڪي به هتي آهن متاثرين انهن کان پڇون ٿا السلام عليڪم سائين. وعليڪم السلام سر. هي گهر بر توهان جا پٽ ٿي ويا؟ جي ها سائين هي پاڻي ۾ پٽ ٿي ويا آهن سڄا. اڇا هتڙي معنيٰ ايترو وڏو پاڻي آيو ڇا جنهن جي ڪري هي ڪري پيا؟ گهڻو تمام زوڪا ڪندو پاڻي آيو پئي اصل تيزي سان. هتي ڪيترا گهر آهن جيڪي توهان جا معنيٰ مٽجي ويا جيڪي معنيٰ پاڻي لوڙهي ويو؟ جي اسان جا هتي معنيٰ پنهنجي ويڙهي جا ويهارو گهر آهن جيڪي صفا پٽ ٿي ويا آهن تري تائين معنيٰ ڪري پيا آهن سڄيون ڇتيون بتيون ۽ ڪو نشان به ناهي رهيو وڃي ڇڙا دڙا ٿي ويا آهن. اڇا هي جيڪي دڙو جنهن تي دڙي تي بيٺا آهيون پاڻ هتي به معنيٰ گهر هو. جي ها هي به گهر هيو هي منهنجو پنهنجو خد خود جو گهر هيو ۽ هي معنيٰ ڪري پيو آهي هي هاڻي سڌايون ڪري اسان معنيٰ خيما ويما هنيا آهن ۽ ان ۾ اسان ويٺا آهيون. پر توهان جي ضلعي جو چونڊيل نمائندو ڊسٽرڪٽ شڪارپور جو ايم اين اي هن جو ڪجهه ڪافي عرصو اڳ معنيٰ جيڪو آهي سو ميڊيا تي اهي ان جون خبرون آيون ان جا بيان ڇپيا ته جيڪو آهي سو معنيٰ مورو ماڙي جيڪو ڳوٺ آهي ان منجهه ڪا به ٻوڏ ٻوڏ ڪونه آئي پاڻي به ڪونه آيو پوء هي ڀلا ڇا تي هوا تي گهر ڪري پيا آيا. اهو ته سائين توهان پاڻ ئي ڏسي سگهو ٿا نه اهي ته ڇڙو ڳالهيون ڪرن ٿا نه اوڏانهن ويهي ڪري ڳالهيون ٿا ڪن اهي گهمن ڦرن ته خبر پئي نه ته ڪنهن جا گهر ڪريا آهن ڪنهن جا ناهن ڪريا سر ها اهو توهان پاڻ ڏسي سگهو ٿا توهان اندازو لڳائي سگهو ٿا ته هتي گهر ڪنهن جا ڪريا آهن ڪنهن جا نه ڪريا آهن. اڇا هي جيڪي پکا توهان کي ڏنا ويا آهن هي جيڪي خيما آهن جنهن تنبو ۾ هن وقت اسان بيٺا آهيون هي ڪنهن معنيٰ غير سرڪاري جيڪو آهي سو اين جي اوز جي ها هي اين جي اين جي اوز ڏئي ويا آهن اسان کي انهن جي مهرباني آهي اسان تي جنهن ۾ اسان هاڻي معنيٰ ويٺا آهيون انهن جي هيٺان نه ته اسان ائين ئي معنيٰ سج جي هيٺان ويٺا هياسي ڪجهه هيو ئي نه اسان وٽ. اڇا جڏهن شروعاتي طور ٻوڏ آئي ان ٽيم توهان هتان ڇڏي معنيٰ ڪاڏي ويا هئا؟ اسان هتان جيئن اسان کي خبر پئي سنڌ ٽي وي وارن اڳ ۾ اطلاع اسان کي ڏنو ته پاڻي اچي ٿو هاڻي توهان معنيٰ نڪرڻ واري ڪيو ۽ اسان هتان نڪري ڪري بندن تي وڃي ويهي رهياسين جيڪي معنيٰ بچاء بند آ جيڪي معنيٰ مٿي بند آ جيئن پاڻي جي سطح کان مٿي هيا ان تي وڃي اسان ٽپڙ وپڙ رکي ڪري اتي ويهي رهياسين وڃي. اڇا اڇا توهان اتي وڃي رکيا هر شيء ڪئي سڄو ڪجهه ٿيو ۽ ان کان پوء جڏهن وري هيڏي توهان واپس آيو ۽ جڏهن پنهنجون جهڳيون ڏٺيون ۽ هن ڌرتي تان مٽيل ڏٺيون رڳو گپ جا گارا ڏٺو ۽ پٽيل سرون ڏٺو ان وقت توهان جي معنيٰ جذباتي ڪيفيتون جيڪي آهن ڪهڙيون هيون؟ بس اسان ڇا ڪري ايندا هياسي بس موٽي ڏسي ڪري وري هليا ويندا هئاسي ساڳو بندن تي بس اسان کي ٻيو ته ڪجهه به نه هو اسان جي لاء ڪا شيء بچي به نه ان جيڪو هيا اهي به لڙهي ويا گهر ڪري پيا اسان جا ڪو مال ڍور ڍڳي جيڪو هيو اهو به لڙهي ويو پاڻي ۾ اسان کي ڪجهه به نه بچيو. اڇا هي هتي جيڪي جانور بيٺا آهن هي توهان جون مينهون ٻيون بيٺيون آهن تمام زبردست قسم جون فرسٽ ڪلاس قسم جون ان جي حوالي سان به 300 رپيا جيڪو مڻ ملي ٿو پيو بوهه جو اهو ڪيئن ٿا توهان افورڊ ڪيو ايترا معنيٰ توهان وٽ ايڪسٽرا پئسا آهن ته ٽي ٽي سئي ۾ منهن جو بوهه جو جيڪو آهي مڻ وٺو. نه سر اهو وري مال جيڪو آهي اسان جو اهو وري وڪڻون ٿا پيا اڌ باهه تي وڪڻي ڪري ان جو معنيٰ پورائي ڪيون ٿا پيا اسان بوهه ٻوهه وٺون ٿا پيا اهو معنيٰ اڌ رقم تي مال کپائي ڪري انهن کي مال معنيٰ بوهه ٻوهه يا راشن وٺي ٿا ڏيون. اڇا سرڪار جي طرفان ڪا ويڪسين ڪرائڻ جي لاء مال جي بيمارين جي لاء ڪو اهڙو ڪو ڊاڪٽر واڪٽر آيو آهي هتي؟ نه نه سر ڪوئي به نه آيو آهي اڃا تائين. ڪوئي به نه آيو آهي. ڀلا هتي جيڪي پوکون ختم ٿيون اجڙي ويون جيڪي معنيٰ ساريون ختم ٿيون ان جي حوالي سان اهو توهان کي معاوضو ڏنو ويو آهي؟ جي نه سائين اڃا تائين اسان کي ڪجهه به نه مليو آهي نه ٻج مليو آهي نه ڀاڻ مليو آهي ڪجهه به نه مليو آهي اسان کي. ٻوڏ کي توهان ڪيئن ڏسو؟ ٻوڏ جي تباهي جي تباهي جاڏي تڪ تاڏي تباهي ته هر وقت تباهي ۽ جاڏانهن ڪاڏانهن تباهي جا منظر به ڇا ڪائي شيء نه بچي آهي ڪجهه به ناهي ڪا به شيء ناهي نه ڪو سار نه ڪا سنڀار ڪجهه به ناهي هن حد تائين ته ايترو قدر جيڪي ٿورا ٿڪا هي خيما هي اهي پهريان به نه وري انهي کان بعد ۾ تڪيو ئي نه اٿن. هتي ڀلا هي توهان جا گهر پٽ ٿي ويا سڄو ڪجهه ختم ٿي ويو پوء به معنيٰ هتي گهر ٺاهڻ ڏيڻ جي حوالي سان ڪا اميد توهان کي نظر اچي ٿي سرڪار منجهان ڪا اهڙي. خالي دلاسا ته جام آهن باقي اميد ته ڪائي به شيء ناهي ڪجهه به ناهي خالي دلاسن منجهان اهو ئي لڳي ٿو ته ڪجهه ئي نه ٿيندو نه ڪجهه ٿيڻو ئي آهي. مال متاع ۾ ڪي بيماريون بيماريون ته ناهن آيون؟ بيماريون ته جام آهن ماڻهن ۾ مال ۾ ايتري قدر بيماريون ٿي آهي جي حد کان وڌيڪ ماڻهو هر سڄيون اسپتالان ڀريون پيون آهن مال مري ويا ماڻهن جا ڪافي نقصان ٿيا آهن ڪجهه ئي نه بچيو آهي ڪائي شيء ناهي. اڇا هتي جيڪي پوکن کي نقصان ٿيا انهي حوالي سان هتي ڪجهه ماڻهو چون ٿا ته ٻج ٻج ڪونه مليو آهي اها ڳالهه صحيح آهي؟ ڪا به شيء ناهي ڪنهن جا ٻج ڪنهن جو به ناهي ڪوئي به ناهي نه ڪو ٻجن وارو آيو نه ڪا هن ٿورو ٿو ڪو نه مطلب آهي ته ٻيا هي اچن ٿا جنهن جي حساب سان ته ٻجن وارا ۽ ڀاڻن وارا ته آيا ئي ناهن. وڏيرن پنهنجي تعصب، پنهنجي ساڙو ساڙي، پنهنجا انا پرست، پنهنجا مفادن جي ڪري هر شيء تباهي انهن گهڻي انهن ڏرائي آهي. ها ۽ جيڪو به ٿيو آهي جيڪي قبيلائي جهيڙا آهن تڪرار انهن جي ڪري ته اڃا زياده ٿيو آهي. اهو ڪيئن ٿورو سمجهايو. اهو ان جي حساب سان ته جيئن تيغاڻين ۽ اوڳاين جو جهيڙو هلي ٿو پيو ڪوشش هو انهن جي تيغاڻين جي ته جيڪر اوڳاين کي ٻوڙيون اوڳاين جي ڪوشش ته جيڪر تيغاڻين کي ٻوڙيون انهي ساڙو ساڙي تعصب جي ڪري ته اهي بريج کي ئي کنڊ زياده ڪري هڻي ڇڏيائون جيئن جاڏو ڪاڏو پاڻي آيا انهي حساب سان. اڇا ڀلا هتي جيڪي به خاص طور تي ان وقت اسان به رپورٽنگ ۾ هئاسي اسان به جيڪو آهي سو سڄي سارو هن ٻوڏ جي حوالي سان هئاسين ته خاص طور تي اهو نظر پئي آيو ته جيڪي به جهيڙيندڙ ڌريون آهن اهي ڇڏي به ڪونه ويون اها ڳالهه صحيح ها واقعي اهي سڀئي اتي ئي هيا جڏهن پنهنجا هڪ ٻئي جا ڏٺئون افعال پورا ٿيا سمورا جڏهن هو به ٻڏا هو به ٻڏا تڏهن سوچيو ته هاڻي ڪا شيء نه بچندي پر جيڪڏهن پهريون ئي حڪومت سٺا اپاء وٺي ها، سٺي سار سنڀار ڪري ها ته شايد ايتري تباهي نه اچي ها. جي ناظرين هاڻي اسان ڪنهن ٻي جهوپڙي ڏي جيڪو آهي سو وڌون ٿا پيا ۽ اتي ڏسون ٿا پيا ته جيڪو آهي سو هو ڪيئن پيا هتي زندگي گذارن ۽ هن سياري کان پوء هتي جيڪو آهي سو معنيٰ ۽ هي اجها جيڪي هنن جا ڊهي پٽ ٿي ويا آهن انهي کان پوء ڪيئن ٿا رهن. سائين سلام عليڪم. وعليڪم سلام سائين. ڪيئن پيو هلي گذر سفر؟ سفر گذر ڏاڍي تنگي آ. ٻوڏ کي توهان ڪيئن ڏٺو؟ جيڪو وڌندڙ پاڻي جا وهڪرا ها ۽ گجگوڙ ڪندڙ هڪڙو معنيٰ پاڻي هو، هتي جيئن چون ٿا پيا ته پاڻي زوڪا ڪندو آيو، توهان انهن زوڪن کي ڪيئن ڏٺو؟ توهان هتي هيؤ انهن ڏينهن؟ اسان سائين هياسين، اسان کي خبر پئي ته پاڻي پڳو آ، ڇڙو ٻال ڪڍياسين ته پاڻي پئجي ٺڪاء ڪيو، مال ٻه ٽي مينهون لڙهي ويون. هيون به مينهون ڀليون يم واريون نه ڪڍي سگهياسي، سر ڪڍي وياسي. اڇا مينهون جيڪي هيون سو ڪيتري مال ماليت جون ڀلوڙ مينهون هيون يا ائين رواجي؟ اصل بس 80 90 لک هزار جي هڪ هڪ مينهن هئي. 90 90 هزار جي؟ ها 90 لک لک ڪندي هڪ هڪ مينهن، اهي به ٽي چار ويون لڙهي ته ڀٽاريون مينهون الائي ڪنهن جي هٿ اچي ويون، هر ڪنهن کي ساهه جي لڳي، بس ٻه ٽي ڪن ڪڍي وياسي. وڃي بندن تي وڃي ويٺاسي. اڇا ان ٽيم چوريون به ٻڌڻ ۾ آيو ته ڏاڍيون عروج تي هيون چوريون ٿين پيون. چوريون ڪنهن کي آيو مال لڙهي آيو هٿ اهو کڻي آ گهرن ۾ جيڪي ٽپڙ بچل اهي وري ماڻهو کنيون وڃن ٻيڙين تي رات جو اهو به ويچارن کي جي مئن جا کفن لاء ماڻهن ۾ ته ڪو حياء ئي ڪونه ته احساس ئي ڪونه ته ڪانجو ماڻهو ڪو احساس ڪيون. معنيٰ هي سمجهو ته تان هن سيئن جي ڪري به ٻار ننڍڙا ٻنڍڙا جيڪي آهن سو اهي بيمار ٿيندا هوندا. بيمار بس روز هڪ ٻه هلي کائيندا آهيون پئسو به ڪونه بس اهي سرڪاري ڊاڪٽر هڻندا آهن ڪا سوڙهي ڪا وقت جو فائدڙو وري اها ئي ڪار ڍوئي ڍوئي مري ويا آهيون بيماري به وڌي وئي آهي ڪڻڪن جو وري فصل ڙو ڪيو آهي اهو انڌو مڙ انهي کي به جيت لڳو آهي اهو اهو به اتي ڇٽو وچ تان هن ٿي ويا غريب ماڻهو اسان وڃون ڪاڏي. حڪومت کي هاڻي توهان ڇا چوڻ چاهيندا؟ حڪومت کي هاڻي چوندا ته اسان جا گهر ٻر ڊهي پيا آهن ڪا شيء نه بچي اسان کي گهرڙا ٺهرائي ڏيو پوء اسان کي حق ملي آبادي وئي لڙهي مال ويا لڙهي نه ڪا کٽ بچي نه ڪو ڪو ان بچو نه ٽپڙ بچا مڙئي اهو ويٺا آهيون کيمڙا آهيون ڌرتڙي تي ڪو پيا آهيون ڇا بس مزو ته ڪونهي پاري به ڀڃي وڌو آهي. امان سلام عليڪم. وعليڪم سلام. هي جيڪو ٻوڏ جو پاڻي آيو انهي کان اڳ ۾ توهان پنهنجي جواني ۾ ڪو اهڙو پاڻي ٻاڻي ڏٺو؟ ڪا شيء نه با ڪجهه نه ڪجهه نه ڪجهه نه ڏنو اٿن ڪا شيء نه ڪا شيء نه آهي نه آهي ڪو ان نه آهي ڪو پئسو رکي ماني جو ٽڪر ملندو ته کائيندا آهيون ته ڪجهه نه. اڇا ڀلا هي گهر ٻر جيڪي پٽ ٿيا ڊهي ويا اهي ٺاهي ڏيڻ جو ڪو اٿو ڪو جيڪو معنيٰ اينڀو آهي حڪومت ۾ سمجهو ٿا. اسان کي ته ڪونهي الله ڏي ڏهون ڪرن تهان ڪيو ٻيو اسان کي ته مليا ڪونه. اڇا. ڪا شيء ناهي ابا. پر هي جڏهن جيڪو توهان پاڻي ڏٺو ايندي هتي جڏهن هتو نڪرو پيا پوء ڇا سوچي نڪرو پيا ته معنيٰ گهر ويندا هليا سڀ ڪجهه هليو ان وقت معنيٰ ڪهڙو جذبو ڪهڙو هو توهان ۾. ڇڙو سر ڪڍي وياسي ٽيڪٽر آيو ڇو سر ڪڍي وياسي بس کٽان ٻٽان هو ڀڳي پيون ٿي ڪا شيء نه بچي ابا نه سوڙ بچي نه ٽپڙ بچو. پاڻي گهڻو تيز هو پاڻي. ڀيڻي آ ڌڌڪو پوندو اچي پيو ليٽ هي ڪه پاڻي جو ٻال الائي ڪيئن ڪڍياسي سر بچاياسي ٻيو ڪا شيء نه بچي. اڇا ان وقت ڪو معنيٰ اهڙو ڪو منظر توهان جي سامهون اهڙو نه اچي پيو ته بس هي گهر ڇڏيون ٿا وڃون پيا هاڻي موٽڻ ٿيندو الائي ڪو نه ٿيندو ڪي. ڳڻتين ۾ ڳري وياسي روئيندا وڃون پيا ته وري ڇا سوچيون ڇا ڪيون ڌڌڪو پاڻي جو الله جو ڏمر هو اهو نڀائي وياسي پوء ڇا ڪيون ڀلا هاڻي ڇا کائون ڇا پيئون ڇا ڏيکايون هي ڪراڙ تي مردا پيا ته اها وسي ته ناهي ته ڪو ٽڪو کڻي وڃون. السلام عليڪم. وعليڪم السلام. هي جيڪا ٻوڏ آئي ان ٻوڏ کي توهان ڪيئن ڏٺو ۽ هن وقت تائين سرڪار توهان جي ڪيتري مدد ڪئي آهي؟ مدد ڪهڙي سرڪار ڪئي آهي سرڪار اچي ٿي لکي هلي ٿي وڃي ڏئي ڪجهه ڪونه ٿي. تنگ هون نه گذارو آ نه ڇا ڪا شيء به ناهي فصل آ اهي ويا گهر ويا ڪا شيء نه بچي آ بس ويٺا آهيون ساڳيون جهوپڙيون هيون پکڙا پاڻ اهي وڏايون ويٺا آهيون ٿيا. اڇا ڀلا ڪو اميد جي ڪا شيء نظر اچي ٿي ڇو ته بهرحال معنيٰ حڪومت ته ظاهري ڳالهه آ جيڪي توهان جا اجها ڊرٿا آهن اهي به ٺهرائيندي توهان جو جيڪو جيڪو نقصان ٿيو آ اهو به چون ٿا ڏيندا وطن ڪارڊ به ٿيندا سڄو ڪجهه ٿيندو اهڙي ڪا اميد نظر اچي ٿي ته هي توهان کي گهر ٺهرائي ڏين. آهي ته والله اعلم مليو ته ڪجهه ئي ڪونه جيڪو ايندو آ تيڪو لکيو هليو ويندو آ ڪو ڏيندو ته ڪا شيء ڪانهي ڇڙو خالي دلاسا آهن ته ڪنداسي ڪنداسي ڪيو ته هن تائين ڪنهن به ڪجهه به ڪنهن نه ڪري ڏيکاريو آ نه ڪيو ئي اٿن. اڇا هن وقت تائين نقصان ڪيترو ٿيو آ؟ نقصان ڀيڻي آ با نقصان راکيون ڪنداسي اهي ويون گهر ويا ان اٽا ويا ڪا شيء نه بچي مال ويو ڪهڙي شيء به گهر ۾ ڪهڙي شيء نه هوندي آ هر شيء هلي وئي ڪجهه ئي نه بچو آهي. اڇا ڀلا مينهن ۾ ڪا بيماري بيماري ته ڪونهي؟ نه بيماري ۾ هن ۾ به آئي ٿي ڏٻريون ٿي ويون اڌي ٻانهن تي کپايون سي ڪي مري ويون بنا گاهه جي ها پاڻين ۾ ڏٻي ڏٻي مري ويون پاڻ سر مسا مس ڪڍياسين. فصلن جو ڪهڙو حال آ؟ فصل ڪا شيء نه بچي فصلن جو حال وري ڪهڙو آ ڪجهه ئي نه بچو بس جهڙيون خالي به ڌرتيون پيون پٽ لڳا پيا آهن ٻيو آبادي آهي ڇا ڄڻ. ڪيئن ڏٺو توهان هن ٻوڏ جي پاڻي کي پنهنجي جيڪو آ سو جواني ۾ به اهڙو ڪو ٻوڏ ڏٺي توهان؟ اهڙي اسان ڪانه ڏٺي سي پر ابي وارا ڪرڙا انهن به اهڙي اسان کي ڪانه ٻڌائي ته ڪا اهڙي ٻوڏ هتي اچڻي آهي جا اڳي اسان ڏٺي سي اها به ڪونه آئي اوچتي ائين ٻوڏ اچي وئي چي اچي ٿي اچي ٿي اچي ٿي هر ڪو ائين آسري منجهه ويٺو هو جو خبر ئي نه پئي تڏهن ڇڙا گرڙاٽ ٿي ويا جاڏانهن ڪاڏانهن پوء اهي سر ڪڍي ڪري نڪري وياسي نه ان بچا نه ٽپڙ بچا ڪائي شيء به نه بچي هڪڙي منهنجي مينهن به لڙهي وئي ڍڪي يم واري اها به وئي هلي پاڻ اهي تباهي تي ويٺا آهيون، گهر تڙ ڪونهي ڪو، سيء ۾ مرون ٿا پيا. فصل جيڪي هيا اهي به ٻڏي ويا، اسان ڪڙمي ماڻهو ڇا ڪيون هاڻي. وري جيڪا ڪڻڪ پوکي اٿسي اها به پنهنجي گهرئون وياج ڪري اهي ڪري معنيٰ پوکي اٿسي، اهو به معنيٰ جيت کاڌيون ويندا آهن. مٿئون تڏ هيٺئون جيت انهي جو به آسرو ڪونهي ڪو. گورنمينٽ جا به آسرا هيا هتي چيائون پئي جيڪي لکڻ وارا ته توهان کي ٻج ڏينداسي، ڀاڻ ڏينداسي، ان ڏينداسي. اهو به اڃا تائين پيدا ڪونه ٿيو آهي. اسان اهي ائين درپدر آهيون، اهي سيء ۾ هاڻي ٻارڙا ئي مرن ٿا پيا، پر حڪومت ڪري مهرباني ته اسان کي گهر ته ٺهرائي ڏي، ٻي جيڪا مدد ٿئي. هتي به ٻڌڻ ۾ اهو اچي ٿو ته خاص طور تي مال منجهه به بيماريون ڪاهي پيون، ننڍڙا ٻار هجن، وڏا هجن، بخار بخار به جهجها ٿي پيا آهن، هر گهر ۾ چئين چار چار ٻار پيا آهن، اها ڳالهه صحيح آهي؟ صحيح صحيح ڏاڍيون، مان پاڻ تباهه ٿي ويو آهيان انهي منجهه مڙئي پني سني ڪيون ٿا، چار پنج ٻال اهي هاڻي ئي وڃي ٿورو گهمن ٿا پيا، روز ڏهاڙي ڊاڪٽرن وٽ آهيون، ٻيو مال ۾ بيماري آ ڪنهن جا مري ٿا وڃن، ٻيو راشن پورو نه آهي، بوهه مهانگو آ اهو ملي ڪونه ٿو پيو، آڻين ٿا به 300 روپيا بوهه جو مڻ ملي ٿو ته اهو اسان پاڻ کائون يا اسان مال کي کارايون. گورنمينٽ دلاسا ڏئي پهريون اڃا ڏنئون پئي هاڻي ته ڪائي شيء ڏني ئي ڪونه ٿا، ٻه مهينا ٽي ٿي ويا آهن چپ ٿي وئي آ، اسان ويٺا تڪيندا آهيون ته من ڪجهه ملي من ڪجهه ملي. ائين بس ويٺا آهيون حالي بکن تي. سائين هي جيڪو ايڏو سيء پيو آهي هتي پارو پوي ٿو پيو ان پاري منجهه جيڪو آهي ڪيئن سڄي رات بس ڏڪي گذاريو ٿا. ڏڪي گذاريون ٿا اهي ڪپڙا ڏنا اٿن اهي خيما اهي نه عمر ڏٺا سي نه ڇا هاڻي اهي قدرت واري ڏيکاريا آهن يا ٻوڏ به قدرت واري هاڻي ڏسائي آهي اهي خيمڙن ۾ رات جو ٻار اهي ڪرڙاٽ ڪري مڙئي اهو ٽيم پاس ڪري ٿا وڃون وري صبح جا گدڙ وانگي ڪن ڇنڊي ڪري هر ڪو ويهي ٿو چٽڪي تي پيو. اڇا. اهي ڳالهيون آهن. سرڪار ڀلا ڪو توهان جي گهر ٺهرائي ڏيڻ جي حوالي سان ڪا شيء ڪئي آهي، ڪو لکي ويا آهن، ڇا ڪري آيا آهن، ڪا اميد ڪنهن ۾ ڪنهن چڱي مڙس ۾؟ اها اهڙي ڪا اسان کي تصديق ٿئي ئي ڪانه ٿي. غريبن جو ته ڪو واهي آهي ئي ڪونه ڪو. غريبن جو ڪو الله ڪو ٻڌي جا ڪا اهڙي گورنمينٽ پاڻ سنڀاري اچي جهڳا ڏسي ڪري من پوء ڪو جهڳا ٺهرائي ڏي. باقي آسرا جيڪي آهن آسرن ۾ اسان کي چئون ٿا ته ڪجهه نه ملندو. هڪ غريب ماڻهو ان با اسان جو ڪير آ ڌڻي يا ڪير آ سائين. جيڪي اڳواڻ ٿيندا اهي پنهنجي ڳالهه پوري ڪري ويندا اسان پوء پٺ تي رهجي وينداسين. اڇا هتي معنيٰ ڳوٺ منجهه ڪيئن ٿيو آ خاص طور تي وڏيرن تعاون ڪيو آ توهان سان؟ وڏيرن هڪڙو ٻورو به اٽي جو ڪونه ڏنو آ. ڪوڙو نه ويهي ته پهرين ٻوڏ ۾ جيڪي ڏنئون ٻه ٽي ٻورڙا وري تڪيائون ئي ڪونه ڪو نه ڪو ڪنهن کي ڏنئون ئي سائين اهو راشن ئي اوڏي بند آهن. اڃا به هيڏانهن ڪجهه اچي ٿو ٿورو گهڻو اهو به اڳي ڏنو هاڻي ٻيو مهينو ٿي ويو آهي اهو به اسان ڏي ڪائي شيء به نٿي اچي. اچن ٿا لکي وڃن ٿا ها بابا ڏينداسين توهان کي هر گنج ڏينداسين بابا هاڻي ٻه مهينا هاڻي ٽي توهان ڇڏي ويو ڇو ڇڏي ويو اسان غريب ماڻهو ڪڙمي هاري ڪاڏي وڃون بچيل ته اهي ئي آهن جن جون نوڪريون آهن يا جن جون جايون بچي ويون آهن انهن کي راشن مليا آهن ته اهي ته ٽائيٽ لڳا پيا آهن نه اسان پنهنجي انتظار ۾ آهيون اهي بس رات ڏينهن اهو ڳڻتين ۾ آهيون ته اڳتي ڪيئن ٿينداسين جيڪا ڪڙمت ڪئي سي اها به جيت کائي ويو ته هاڻي ڇا ڪيون. سائين حڪومت کي ڇا چوڻ چاهيندؤ؟ حڪومت کي اهو ئي چاهيون ٿا ته اسان کي ڪجهه ڏن، ٻج ڀاڻ ڏن، اهي تعاون پئجي ويا، ٻيو اسان کي گهر ٺهرائي ڏن، ليٽرينا ٺهرائي ڏن، ٻار ويچارا اهي ويٺا آهن جا هن خيمن ۾ سيء ۾ ڀلا هاڻي ڪپڙو ڪو سيء جهليندو آهي ڇا؟ اهي دعائون گهرندا آهيون ته الله پاڪ هاڻي تون مينهن نه وسائجي جو مينهن وسائين پوء ته ٻچڙا ئي اسان جا مري ويندا. جي ناظرين ڳوٺ مورو ماڙي جي رهواسين جون توهان ڳالهيون ٻڌو ٿا پيا پاڻ ان ڳالهين کي ڪنٽينيو ڪيون ٿا پاڻ ملون ٿا هڪڙي مختصر بريڪ کان پوء.